تقندي أب مفواس ومتينا خنزارب كلنا تقندي خفتم كالوت والفتات فيلي زبلو كم challenge ويد ما خم بدها كرئز خلاب زناي كم زعينة والفي درجة 800 مئتاويت ولفات ناي مقمار كم جمرتو نخفوسي لو ما يبقوسنيو ويوان كم تأجا ما يريوني مالتي كم حمام كم كفوس زلوا نجريهم نخفوس تبقوسو أي قبروني ما فتستجبر مزنعة 5 رأي مالتي سلازين حدا سبك عم جمرت تبقوسو ترى يقولوا خم تزلك هتأجم كم تأجم ترى زي ريخايو حدا أزيو بدها زخانة نجري ولا خفتم وحدات نخفوس ويلهم استبقسو نايك قمر والفنياتاتون بتم سواء مشتن ميتاويت دحر قرب جزء نفط والفخم الله ستراعي ومالتيو سلازي تسعبي بدهون أيزي عينة والفزي كم تخلق اتقط تاوي أجماتو أي رأي كاني مالتيو كم محلف جزء كم ملأتا نجار ويدمون كم من شهابتي وانت رأيو كم أو انتهو نجار زريو والفنياتات بزحاتي مالتيو حدا كم تزبلنايو اتنتم كالوت بكال عينة والفتات قدايات كوينهم زلو أبلات زكبر لهم حاجزات أبزي أمون كم زلوا وتقطاوي مالتيو تفلاليو مدهانيتات اللون أبنت زدوبامين ولود لنا كيميكالز من شخبا أمرنا يوحدوا مو نتي كتور دليت نتي نتفتك كبر زلوا يقولوا بمتأنو مالتيو كله خبزوت أي بميلا ناي سنا أمرون cognitive behavioral therapy بحاله حدا عينة فوساي ويد ما حدا عينة therapy إذا خانتي سنا أمراو أتحساسبان نتي بحرياوي نتفتات كان أو هاهيدو حدا مفتح دبه كمالتيو نعم نتستفل على جوجيا رداد أتات بزعبا طلع ويد ما قمر الله مالتيو إذا خاني نعم نتحجي مبزحتهم بقمر تايم زبلو كل تجزية ترى تسعيرك سالساي كل جزية تعوتي خا ويد ما تسعري خا كل حق نتزي بلهم جوجيات أرداد الله نزوم أرداد اليوم كم بحدش أرداد حبريتا وسيحكا حدش أرداد تفتر أفتح حنقول نيتسبمو بحدش نجار كريو ويد ما بري قد محجر إيوازي فلت وجانو أنجلو كريو يجمر نتي بحريات ويد ما نتوالفي مالتيو كال 4 step therapy بحالونا له بربعة مجدتات تطعم كاس كتقولوا تخيل زبحال إذا خاني تي قدام step relabel يدبل حجي تاي مالتنا يونتي أقدم كلمة ألعب مجماركا بزعبا ويد ما قدم أمار مجماركا زعبا مقمار ذنبرك حبريتات انتايو تلاليون يتسبمو نوعهم تلوطهم نتوم نخ جمر زجبروا حجنا أمنات استفلالو يسبات ጭንቀት ዘለዎም ወጥሪ ናይ ስነ አምሮ ንኸቃልሉ ኢሎም ምቁማር ዘካይዱ ሰባት አለው ማለት እዩ ስለዚህ እዚ ግን ጉጉዩ ምቁማር ሲነት ዘለካ ጌጋታት የፍኩሰልካ ማለት አይኮነ ወይ ማለት ዘለካ ወጥሪ ናይ አምሮ የፍኩሰልካ አይኮነ ንግዚኡ خرسعካ ይኽእል ኸውን ካውም ተመለስካ ግን ቶም ደለው ጸገማቶም ደለው ወጥታት ኣብዘለዎም እዮም ድጸንፈኻ ስለዚህ ከምዚ አይነቱ ነቲ አቀዲሙ ቅድሚ ምጅማሩ ዝነበሩ አረዳዳ ኣብዛዕባ مقمار كم يجرك تغيره خم بحدش استابلش تقبره مالتي تخلي ستيب دما ري اتريبيوت بحال اذا خاني انتي مسمنتاي اذا تاحزو عجنا امنت ناي بحمام لبي ويد ما بدخام لبي ناي زموتو قصر سبات يوحد الله ترى الكاس موحدو مخنيات ممحياش ناي امغاغبا يختبل تخل حجنتي قصري موحدو مس حدا ነገር ተታሰስሮ ለኻማት ስለዚህ مس حبت ተታሰስሮ ሰባት አዝዮም ብዙሓትዮም ግን ካትቀንዲ ምንጪ ናይ ድኽነት ካ እሱ እዩ ማለት እዩ at the same time ሕጂ ምስ ምንታይ አትሓሒዙ ይሪኦሎ ኻኒ ትምርምርሞ ንዑ ብምልዋጥ ካ ሓደ ውጽኢት ትረክብ ትኽእል ስለዚህ ተኸታቲሎም ዝኸዱ መስራሓት እዮም ማለት እዩ ትኻልእ ሪፎከስ ንብሎ እዚ ኻኒ ትናቱ attention ወይ ድማ ትናቱ አድህቦ አበይ ዘሎ ናምነት ዓይነታት ምቁማር ተፈላለዩ ለውና እዚአቶም አበይ ናይ ናቱ ፎከስ ስለዚህ እቲ ናቱ አድህቦ ክትቀይሮም ፍታንውን ካለ አማራጭ ተምጻሉ ናምነት እንታዩት ምክንያት መቋመሪኡ እንድሕዳ ጽኒዕካ ምንጭ ሀብት ተራሆይኑ ካለ ምንጭ ሀብት ኾኑ ዝኽእሉ ምርጫታት ተምጻሉ ማለት እዩ መውጽኢ ስትረስ መውጽኢ ጭንቀት መውጽኢ ወጥሪ ናይ እምሮን ተራሆይኑ ዝጥቀመሉ ደሎ ካለ ወጥሪ ናይ እምሮ ከፈኽቱ ዝኽእሉ ምርጫታት تقربالو ስለዚህ ከምዚ ጌርካ አፍት ሞዳታኻ ትሪቫልዩ ንብሎ ማለት እዩ እንታይ ዓይነት ክብሪ እዩ ዝህቦ ደሎ ነቲ ምቁማር ማዕረኽ እንደዩ አካቢዱ ዝሪኦ ዘሎ እስኪ ምሽ ኩሉ ነገር ትገብሮስ ክብሪ ኣለዎ ስለዚህ ነቲ ምቁማር ሂቦ ደሎ ክብሪ ብምልዋጥ ወይ ድማ ካልእ ክቡር ነገር ኮይኑ ዝክራዮ ዝኽእል ብምቕራቡን
ክትፍውሶ ትኽእል ኢኻ ብዓቢኡ ግን እቲ ዳርጋ ካብ ዝተፈላለዩ ወልፍታት ንኽትፍውሶ ግዜ ዝወስድ ተራኣሎ እዚ ማለት እዩ ምክንያቱ ከምቲ ዝበልናዮ ናይ ሽጋራ ተራእልና ናይ ኣልኮል ተራእልና ነዞም ኣብ ሰብነትና ኣትዮም ዝቕይርዎ ነገራት ብምጉዳሎም ትቆጻጸሮ ትኽእል ኢኻ እዚ ግን ጠቕላላ ደጋዊ ነገር ስለ ዝኾነ ከምዚ ዝኣመሰሉ ዝተፈላለዩ ሜላታት ተጠቂምካ ግዜ ወሲድካ ልዕሊ ኩሉ ድማ ደገፍ ናይ ቀረብትን ፈለጥትን ኣዝዩ ኣገዳሲ ማለት እዩ ካብቶም 75% ናፍቲ ባህሪ ወይ ድማ ናብ ዝወልፊ ድምለሱ ድበልናዮም መብዛሕትኦም ደገፍ ናይ ፈተውቲ ዘይነበሮም እዮም ማለት እዩ ምክንያቱ ከም ሕማቅ ባህሪ ስለ ዝረአ ቀልጢፍካ ናይ ምንጻል ኣሎ እንድሕር ደኣኒ ሰብ ሓዳርቲ ኮይኖም ካብ ደቆምን ካብ ሰበይቶምን ወይ ድማ ካብ ሰብኣይና ዋልቲ ኮይኖም ድማ ምፍልላይ መጽእ ፋይናንሻል ጸገም ስለ ዘምጽእ ወይ ናይ ቁጠባ ኣዝዩ ቅልውላው ስለ ዘምጽእ ድማ ኣብቲ ገዛ ክትርግፎስ ኣይተሓስብን ኢኻ ግን ኣብ ከምዚ ዓይነት ኩነታት ልክ ከምቲ ካልእ ናይ ስነ ኣእምሮ ጸገማት ጸገም ተራእዩ ደገፍ ናይ ፈተውቲ ኣዝዩ ኣገዳሲ እዩ ኮይኑ ረኣየኒ ማለት እዩ